السلام علیکم، سرائیکی سنگت وسیب تے خوش آمدید۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے بٹن کوں دبیسو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙی تک بآسانی پہنچ سکے۔ السلام علیکم دوستو، بھراوو، سڄݨو، وسیب واسیو۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی سنگت وسیب تے ایندے نال میں ہاں ساجد ارمانی۔ اڄ اساں کلام گھن کے آئے ہیں ہدایت اللہ شام صاحب دا۔ سئیں لکھدن کہ کیݙا سوہݨا رب سئیں حسن ݙتی، ودا سوہݨی چمک مریندیں۔ کھڑ فلک تے اپݨی جھلک دے وچ، ودا تاریاں کوں شرمیندیں۔ تے انہاں ساوݨ مینہ دیاں بدلیاں کوں وݙے ناز دے نال چریندیں۔ جݙاں آویں شام دے منظر وچ، ساری دنیا خوش کر ݙیندیں۔ تے ایندی فرمائش کیتی ہے ساکوں نذیر ثاقب تے آصف بے وس، سکنہ ماڑا، تحصیل پروآ توں۔ نذیر ثاقب تے آصف بے وس، اساں تہاݙی فرمائش پوری کر چھوڑی ہے۔ آپ وی سݨسو، سڄݨاں کوں وی سݨیسو تے شیئر ضرور کریسو۔ وسیب واسیو، اگر کہیں دوست دی فرمائش ہوندی ہے تاں تلے ساݙا واٹس ایپ نمبر لکھا کھڑے، اوندے تے بھیڄیسو، ہر دوست دی فرمائش پوری کریسوں۔ وسیب واسیو، دعا ہے کہ اللہ تعالیٰ اساں ساریاں کوں اپݨی حفظ و امان اچ رکھے تے ایندے نال ہی ساجد ارمانی کوں اجازت، اللہ دی امان۔